صاحب الائي ڪهڙي چنڊ آئي ٿي. اڳي هتي ٻيو صاحب هيو نه ڀاء ائين مال ئي مال هيا ڇڙو بس مال ئي مال. چنڊرائي وري مامي اچي وئي. بدلي تان هاڻي ٿي آ اسان هاڻي وري اسان هاڻي منهن ڪينو نه ڪر چپ ڪري وي. اسان روزي اڙي اچي ٿو اچي ٿو. بيهه بيهه بريڪ. ڇو صاحب هيٺ ڪر شاپر. شاپر هيٺ نه ٿي رهيو صاحب اهو ايلفي لڳل اٿن. شاپرن کي ايلفي؟ او صاحب مسئلو اهو آهي نه تان نئين ڊيوٽي تان ئي لڳي آهي هن چونڪي تي تان نه ٿا سمجهو هي منهنجي گهر جو رستو آهي. تون آهين ڪير؟ کيرو ٻرڙو اداڪار سائين مان مشهور آهيان. اڇا معني اداڪار آهين. هن ۾ ڇا ڪيو ٿي؟ هي سائين گيٽ اپ آهي منهنجو گيٽ اپ آهي سامان آهي سائين. ها اڙي چوندا آهن ائين گيٽ اپ آهي چپ ڪر. سائين فنڪار آهون ٿورو. کولينس کولينس اسان ڇا جيڪا بيٺا آهيون. کول کول تو هن کي کول. ڪني آهي سائين آئين ۾ لکيل آهي قانون جي عزت ڪرڻ. قانون جو احترام اسان ڪندا آهيون آرٽسٽ آهيون سائين فنڪار. اهو پريون همراهه لاٿو اهو ڪير هو؟ اهو سائين پاڙي وارو هو جمعو سبزي وارو انهي کي لاٿو. انهي کي ڇو هتي لاٿو هئي معني پوليس کي ڏٺو هئي. ٽوپي آهي نه مان اهو گيٽ اپ ڪندو آهيان نه ڪردار ڪڍي. ڏسين ڏسين هوندئي سي. ائين پائيندو آهيان ٽوپي آهي سائين منهنجي. هي ڇا پنندو آهي ڇا؟ نه سائين مان اداڪار آهيان نه هي وري موالين وارو ڪردار ٿيندو آهي نه ڪڏهن ڪڏهن وري ائين پائي موالي ٿي ويندو آهيان. اڇا اهو پائي موالي ٿي ويندو آهي. ها. ٻڌ. تون صاحب آهين معنيٰ. توهان جون اهي ڪهاڻيون ڪير لکندو آهي؟ ڪهاڻي سائين مامو مکڻو آهي نه ٺلهه وارو. اڇا مامو مکڻو لکندو آهي. ها مامو مکڻو لکندو آهي نه. سائين ڇڏ. اي اي ڇا اي ڇا اي ڇا. اي سائين اڳٺ آ فنڪار هو اي بازار نه ڪيو. ماڻهو جيڪي اوڳا ٿين ٿا ان سان ته ان سان اي ڪپڙا اي سٿڻ جو اڳٺ آ سائين سٿڻ ۾ پوندو آ. سائين هاڻي اداڪار آهيون توهان نٿا سڃاڻيو يار هاڻي وڏي ڳالهه آ توهان نئين نه اهو ڪيئن آ ڀلا توهان جيڪو آ قانون جي خلاف معني چئو ٿا ڪرپشن ثابت ڪيو ٿا ته معني اسان جيڪو آ هو ڪيون ٿا رشوت وٺون ٿا. صاحب هن کان پڇ ته ڪهاڻي ڪير لکندو آ ان کي به اهو ٻڌايومانس نه توهان ٻوڙا هو ڇا مامو مکڻو لکندو آ. ها مامو مکڻو اهو ڪير. سائين اسان فنڪار ماڻهو اسان قانون جي عزت ڪندا آهيون ڪو ڪو اهڙو رشوت خور هوندو آهي سپاهي پوليس وارو جمعدار ان جي لاء لکندا آهيون باقي اهڙي ڳالهه ڪونهي سائين. هل ڪاغذ ڏيکار ڇڏ ڪاغذ ڏيکار. ڪاغذ هاڻي لوڪل ماڻهو هاڻي هتو هي معنيٰ ڪاغذ به نه ٿي هي شاپر به هيئن ڪري گهمي ٿو. سائين شاپر ته هاڻي ٻڌايو ايلفي لڳل آهي سائين مان توهان کي اين آر سي ڪارڊ ڏيان پنهنجو سائين. مان سائين اداڪار آهيان کيرو ٻرڙو ٺلهه ۾ مشهور آهيان مان سائين. ڪارڊ چيڪ ڪرينس. ڪارڊ ڪاڏيو ڪريو ڪاڏيو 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 ها پيو هي هي ڏسو سائين هي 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 ڏسو سائين آرٽ ڪائونسل آف لاڙڪاڻا آرٽ ڪائونسل جو مان ميمبر مان نه آهيان پڙهيل هي ڏسينس ته ڇا آهي. ڏسو سائين ڏسو غلط ڳالهه نه هوندي سائين مان پيور آرٽسٽ آهيان. هتي شاپر هيئن نه هتي مٿي نه اهو. سائين هي قلم. ادا هن کي اسان نٿا مڃون يار وٺي. ڪاغذ ڏيکار ڪاغذ ڏيکار. ڪاغذ ڏيکار. سائين هاڻي عجيب ماڻهو يار توهان آرٽسٽن جو قدر نٿا ڪيو يار. I D card. سائين I D ته ناهي مان وٽ سائين هو آ اهو سنياسي ڪارڊ آ نه I D card نه ٿيندو آ نه سائين. I D card جي خبر نه ٿي توکي. ڪارڊ ڏيکار ڪارڊ ڪارڊ. ڪاڏي ويو يار منهنجو اين آء سي هيو هتي سائين مان سائين الب I D نه ٿي مڃان توکي I D card. I D سائين فيس بڪ تي ٺهيل آ نه I D منهنجي کيري ٻرڙي. اڙي I D card چوانء ٿو. پهرين ڇڏي ڪارڊ ڏيکار. سائين مان ڏيکاريان ٿو ڪاغذ پر ڊائريڪٽ ڪاغذ ڏيانو نه سائين. نه ته بند ڪئين. هي اچي سائين هي ڪاغذ. ڏس اڙي. ڏس قائد اعظم به ڇاپيل اٿس ڏس. ها اهڙي ڪري. اهو ئي آ. ها. ڏس هيٺ نمبر ڀيٽائي ڏسينس. ها سائين ڏسي ڪو نه. ها هن ۾ آهي اهو اڳيون ڪوڙو سائين مان ڏئي ويو. ڏسان. هي چيچس نمبر چيڪ ڪرين چيچس نمبر نمبر اهو ئي آ ٻيو آ. اهو اڳيون ڪوڙو ڏئي ويو هي صحيح آهي تار اٿس اهي تار. ها ڏسو نه سائين 40 ۾ چاهيون ٻه چاهيون 10 هل ٺيڪ آ اهو هاڻي ٻڌ جڏهن به ڊرامي تي وڃي اسان جي خلاف ائين خوامخواه نه سائين رشوت توهان نه ٿا وٺو نه سائين توهان ته هاڻي ڏس نه اسان پاڻ ڏسين ٿو تون مهانگائي جو دور لڳي ويو آ 150 هاڻي اها رشوت آ. نه نه توهان سائين ماشاءالله شريف آهيو توهان اهڙو قانون هجي ته ڏوهه ٿين ئي نه سائين. سلام آ سائين توهان کي. نمبر ڏئي ڇڏيان جيڪا رستي ۾ تڪليف ٿئي ته ڪال ڪجانء. فون ڪجانء ڇڙو. توهان هاڻي بيٺا آهيو هتو ڪنهن کي طاقت آ ڪيو ٽپندو. نه نه ٺيڪ آ سائين مڙئي خيال نه هجيو. ٺيڪ آ. مهرباني توهان جي ابا مهرباني. اهڙا ٻه ٻيا اچن نه. پهريون ڪيئن نامونا ڪري پيو هيئن هونئن. ها وري ڪاغذ ڏنڊي لڳ ڏنڊي هڪ لڳس ته ڪيئن چيائين هو ڪاغذ ڏيان ٿو چي. ڪاغذن جي وري خبر نه اٿس. ها هي رهي هتي ٿو ٺلهه ۾. هاڻي هي مان ڏيندومانء ٻيو اچي تون کڻجانء نه. هل ٺيڪ آ رک. خدا جي ڪا مار پين وڙهن ڪيئن ٿا سو تي ته هي ڏٻرڙي ڏسو پاٺي جي ڏائڻ سو جي ڪري وڏو وري چئي پيو ٿو بس سائين ابا ڏسو خدا جو قسم آ اسان جي سنڌ پوليس انمول هيرو آ پر اهڙن اهڙن پوليس وارن جي ڪري اسان جي سنڌ پوليس بدنام آ. سنڌ پوليس کي منهنجو سلام آ پر مان سائين هاڻي ايس پي تي اها ڪمپلينٽ لکندم پنهنجي ڊرامن ۾ به لکندم ته منهنجي گهر جي جيڪا چونڪي آ اتي جيڪي ٻه سپاهي جمعدارن اهي صحيح ناهن. خدائي ڪم آ خوش ٿين نه ته پٽي.